سڄڻ سائين مٺا ماڻهو او غريبن جي توکي پارت وا ڏسي توکي جيئن جيڪي ڏسي توکي جيئن جيڪي غريبن جي توکي پارت وا تنهنجي درشن جا ديوانا صبح سانجهي تنهنجي در تي جهليون جهوليون بيٺا آهن جهليون جهوليون بيٺا آهن او فقيرن جي توکي پارت آ. مهرباني سر. اڇا اڇا ڀاء هڪڙي ڳالهه اسان هي جيڪي ٻه اسان جا ميوزيشن آهن اهي عيد جي ڏينهن آيا ئي نه پئي هنن کي اسان چيو ته جيڪو ايڪسٽرا ڳائيندو اهو پيسا تان پاڻ وٺجوس سو هاڻي تان ٻه لائن ايڪسٽرا ڳايون آهن ته ڪتني هئي ڀائي عيد کا دن هي 10,000 10,000 ڪيا هو گيا هي 5,000 سائين پوء هنن کي تان 5,000 رپيا مهرباني مهرباني سر اچو ڀاء پيٽ اندر پيٽ اندر پيٽ اندر پيٽ پيٽ اندر. ڇا نالو آهي؟ علي گل سائين. علي گل او. هن کي سڃاڻو. جي سائين ٻڌايو گانو. آڱريون وارن ۾ ڦيرائي، مون کان روئڻ بند ڪرائي، گڏ رهڻ جا ويهي دلاسا. ڇو اڪيلو، ڇو اڪيلو، ڇو اڪيلو وئي ڪري، ڇو اڪيلو، ڇو اڪيلو، ڇو اڪيلو وئي ڪري. ڪي اهو ظلم ڪنهن ڪيئي؟ ڪير هو جنهن تنهنجون آڱريون ڦيرائي تنهنجا هتي جا وار ئي ختم ڪري ڇڏيائين؟ ڪير آهي؟ گڏ ڪير آيو آهي توهان سان؟ ڀاڀي آئي آهي؟ ڪٿي آهي ڀاڀي؟ ڀاڀي جي اوهي ڀاڀي. ڀاڀي هتي ئي ته اڪيلو ڇو ڪري وئي آهي؟ ڀاڀي هن جو موبائل چيڪ ڪجانء نه پيو صحيح لڳي. سائين وڏي مهرباني سر توهان کي ته آئون چورائي به نٿو سگهان. دادا آئون اچان. پهرين توهان اچو. سو ڀئي هي نئون ڪنٽيسٽنٽ آهي اسان جو. ها هينئر جي سر توهان ڪٿان آيا آهيو ڀاء؟ سر آئون ڪراچي مان آيو آهيان. ڪراچي مان آيا آهيو. جتان آيا آهيو اتي برف پئي پئي؟ منهنجو رستي ۾ متان پئي اتفاق آ. ڪراچي جي موسم تي ڀروسو ناهي. جي سر ٻڌايو. هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ هاء آ ماڻهن ۾ هڪ ماڻهو جيڪو موتيء جو آ داڻو جيڪي ڄاڻو ته سڀ سڃاڻو هڪ موهيڙي جو داڻو جنهن جي اکين آ گٺو سو مون کي آ مٺو جنهن جي اکين آ گٺو سو مون کي آ مٺو هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ هڪڙو ماڻهو آ موتيء داڻو آ. واه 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 زبردست زبردست زبردست. توهان سائين سکيا ڪٿان آندي ميوزڪ جي؟ سر گهر جي ڳالهه آ گهر جي ڳالهه آ. گهر جي ڳالهه آهي جي شيراز. هو اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر ننگر ڏي اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر ننگر ڏي توکي جيء ۾ جايون مان ڏيندس تنهنجي ادب ۾ اٿي بيهندس مون تي ايڏي ڪندي مهرباني پوء ته واهه واهه ٿي ويندي جاني. اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر ننگر ڏي اچ ڪينجهر تي ڪيٽي بندر تي ٿر ننگر ڏي. ايڪسلينٽ ڀائي ايڪسلينٽ زوردار تاڙيون هجن سو هاڻي ائين پير ٺاهي ٿا ٻڌون ته ڪير کٽيو آهي صحيح آهي پهرين سائين تان اڳيان اچو هن ادي ڪيئن پرفارم ڪيو ٺيڪ آهي سائين تان اڳيان اچو ڀاء هن ادي ڪيئن پرفارم ڪيو؟ اڇا تاڙيون وڄن پيون ڏسڻ ۾ به نه پيون اچن نه ڪنهن جون تاڙيون وڄندي. سر تان به اتي ئي بيهو سر. ته آئون آهيان ونر هن سيگمينٽ جو. هاڻي ائين ٿا ڪيون تان ٻئي ٺاهجو هڪڙو اسٽوڊيو تان کي سفاري سمارٽ سٽي جو پلاٽ ڏيون ٿا تان ٻئي گڏجي اسٽوڊيو ٺاهجو ٺيڪ آهي سو هي تان ٻنهي جو هڪڙو هي. ڇا چوندا آهن جوائنٽ وينچر ڪمپني ٺاهجو ان پلاٽ تي. وڏي مهرباني. فوٽو ڪڍرايو سائين. اوڪي جي، وڏي مهرباني، thank you very much. ۽ هنن سان گڏ به گفٽ ويندا مبروڪ وارن جا. وڏي مهرباني سر.